ናይዞም ፊቸር ናይ ኤርትራ ሲ መናእሰዮ እዮም ኢልካ ትፅብቕ ኣለኻ። ኣነ እውን ንቕበሎ እየ። እዚ ሳይኮሎጂካል ዎር ዝበሃል ብዝያዳ ናብዞም መናእሰይ ዝጠመተ እዩ ነይሩ ቅድሚ ሕጂ ብተወሰነ ሃስያ ከዓ ገይርልና እዩ። ናትካ ትዕዝብቲ ሕጂ ከመይ ኣለው እቲ ተሓሳስባ ናይዞም መናእሰይ ኣብ ሃገርና ዘለዉ ብሕልፊ እዚ ሳይኮሎጂካል ዎር ስቲል ኣፌክት ይገብሮም ኣሎ ዶ ዋላ ተሓሳስቦም ማለት ስ ብሕፅር ዝበለስ እዚ ደገ ደገ ድብል ሕማም ኣሎ ዶ ከመይ ተዓዚብካ ዮስኻ ብወገንካ? ካልአይቲ ከዓ ብዛዕባ እዛ ናይ ቁጠባ ይሕፅር ኣቢልካ ዋላ መልሰለ ቁጠባ ናይ ኤርትራ ፅቡቅ እዩ ስጉሙ ኣለዎ ኢልካ ቫይስ ፈርሳል ከዓ ከምቲ ዝደልዮ ብናሃሪ ንኸይከይድ ብድሆታት እንድሕር ኣለና ኮይኑ ኣይናይ ብድሆታት እዮም ወይ ቻለንጂ እዮም ኢልካ እስኻ ትግምት ብወገንካ? ታንክ ዩ ቨሪ ማች ዶክተር በርሀ ንግፍሪ። ኦኬ እሞ ክምልሳ ክፍትን እየ ብዝሕቶ ሓደ ብዛዕባ መንእሰያት ኣነ ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ናይ ብሓቂ እቲ ኣብ ደገ ኮይና ንሰምዖ ኣይረአኹን ዝፈልጦም ሰባት ምናልባት ሓደ ሓደ ኩነታት ክትሪኦ ከለካ ኣብ ቤተሰብ ከማን ዝገደደ ኮይኑ ረኽቦ ኣብ ገሊኡ ቤተሰብ ኣብ ገሊኡ ደቅኻ ወፂኦም ክሓልፈሎም ዝኽእል ከምዚ ዝበሃል ነገራት ስለ ዘሎ ደቂ ኣንስትዮ ወፃኢ ከይደን ክሽቅላ ደልያ ኣለዋ ዋላ ሓዳር ዘለዎን ከማ ደቀ ንገዲፈን ንኸዳ ኣለዋ። እዚታት ምስቲ ናይ ዓዲ ናይ ቁጠባ ኩነታት ናይ ደሞዝ ምምሕያሽ ክመሓይዝ ዝኽእል ኢለ ድኣምን። ግን ኣነ ብዙሕ ኣብ ዓዲ ከይደሲ እቲ ኩነታት ኣይረእኽዎን ሕጂ ምናልባት እቶም ንደገ ዝኸዱ ቆልዑት እንድሕር ኢናዮም ስታቲስቲክስ ዳኣኒ ምሓዝ ኣይንፈትን ኢና እቲ ሓበሬታ ውን የብልናን እምበሪ ኣብ ደገ ወይ ኣብ ኣከባቢና ድመፁ እውን መንእስያት እንታይ ዓይነት እዮም ከመይኦም ኢልና እንድሕር ኢናዮ ምናልባት መግለፂ ክንረክበሉ ንኽእል ኢና። ሕጂ እዚ እዚ ክብል ኣይደሊን እየ። ግን ኣነ እቲ ኩነታት ብዙሕ ኣስጋኢ ኮይኑ ኣይረክቦን እየ። ርግፅ ብዙሓት ኤርትራውያን ጥራሕ ደይኮኑ ሲ ካብ በዓል ጋምቢያ ጀሚርካ ጋምቢያ ሲ ሓንቲ ንእሽቶ ዓዲ ኣፈልጠ ካብ በዓል ጋምቢያ ጀሚርካ ዌስት ኣፍሪካ ብምሉኡ ኢትዮጵያ፣ ሶማል ገለ ኩሉ ከይተረፈሲ ካብ ምሉእ ዓለም እዩ ሰብ ዝኸይድ ዘሎ። ሓደ ግዜ እውን ሓንቲ ኣርቲክል ፅሒፈ ነይረ ብዛዕባ ናይ ስደት ትምልከት ስታቲስቲክስ። ንሕና ኣባና ጥራሕ ኣይኮነን፣ ግን ኣባና እቲ ኩነታት ኣመቺኦም ስለ ደቕረብዎ ኤርትራዊ ደይኮነ እንኳን ኤርትራዊ ኢሉ ስደት ክረኽበሉ ዝኽእል ኩነታት ስለ ዝተፈጥረ ኣበራተትዕዎ ነይሩ። ግን ኣነ ንዓይ ብዙሕ እንታ ሽሞ ኣስጋኣንን እዩ። ስለምንታይ ኣብኡሲ ዝኣኽሉ መንእሰያት ኣለዉ፣ ብዙሓት እዮም ዘለዉ፣ ድምሃሩን ኣብ ቆ መንገድ ድውዕሉን ዘለዉ። ናታቶም ኩነታት ምሕሳብ ናታቶም ትምህርቲ ብትምህርትን ብስራሕን ዝምዕብሉሉ ከምኡውን ናይ ባዕሎም ስራሕ ክምህዙን ክፈጥሩ እንድሕር ክኢሎም እውን ዕድል ክኽፈተሎም ክኽእል ኣለዎ። እዚታት ብሓፂሩ ኣነ ብዙሕ እንታ ሽሙ ኣይጨነቐሉን ከይደ ምስራቅ ክዎ የ ድብል ዘሎ ኣተሓሳስባ ናይ መንእሰያት ብዙሓት ኣይተዛረብኩን ኣይረኸብኩን። ግን ቶም ዝረኸብክዎም ኣብ ዓበይቲ ነገራት ክሰርሑን ክሓስቡን ገሊኦም ኢንቨንተርስ ናይ ብሓቂ ኢንቨንተርስ ከምዚ ምሂ ዘለኹ ከምዚኣ ክገብር ፍትን እየ እዚኣ ስንቲ ሓሳብ ትበኒ ገለ ድብሉ ሰባት እዮም ኣጋጢሞም ንኣነ ምናልባት እቲ ዝኸዶ ወይ እዞም ዝረኽቦም ሰባት ፍልይ ድበሉ ክኾኑ ይኽእሉ። ግን ሓንቲ ክትሕግዙን እትኽእሉ ኣነ በቢ ዘለኹም ኣከባቢ እንታይ እዩ ለንቅነ ክመፁ እትርእዎም ብስደት ክመፁ እትርእዎም ሰባት ሲ እንታይ ዓይነት ሰባት እዮም ናይ ትምህርቲ ባህግራውን ኣከባቢ ዝነበሩሉ ከመይ እንታይ እዩ ኢልኩም ዕድሚኦም ንሳ ጥራሕ ተኸታተልዋ ክትርእኹም እቲ መልሲ ኣብኡ ክትረኽቦ ኢኹም። ኣነ እንታይ ድብል ድተምሃሩን ምናልባት ዓብዪ ትምህርቲ ደረጃ ዘለዎም እሞ ሕክምና ኮነ ሓደ ሓደ ዝለዓለ ደረጃ ዝበፅሑ ብቐሊሉ ስራሕ ክረክብ ይኽእል ድብሉ ሓደ ሓደ እህልው ኮኑ ካብቶም ተምሃሩ። ግን ኣነ ብሓፈሽኡ መንእሰያት ተምሃሩን ኣብ ሙያ ዝበቕዑን መንእሰያት ንክስደዱን ደገ ክወፁን ብዙሕ ኣይዝተባሃልኩን። ንክስደዱ እውን ተስፋ ንገብር ከምዚ ሓግዘና ወይ ገለ ድብሉ ናባይ እኳ ይመፁን። ግን ከምኡ ዝበሃል ነገር እውን ኣይሰማዕኩን ኣነ ከም ዝዕዘቦ ዘለኹ። ሶ እዚ ናይ ብዙሕ ኣተሓሳስበኒን እዩ። ጥራሕ ኦፍ ኮርስ እቲ ምዕባለ ናይ ሃገር ክቕፅል ኣሎ፣ መነባብሮኦም ክመሓሽ ክኽእል ኣሎ።
እታ ዓዲ ዘለዋ ብድሆታት ብዙሕ ብዙሕ ዝበለዩ እቲ ሓደ ኮነልካ ደይ መደይ ተባሂሉ ሞራል ናይ ኤርትራዊ ከም ዝስበር ምግባር ወይ ክሰብር ምፍታን ቁጠባ ከም ዝለምስ ምግባር ምክልኻል ሓይሊ ከም ዝደክም ምግባር እዚታት ኤርትራ ንምጥፋእ ተባሂሉ ዝሳወር ዘሎ ሓውታት እዩ። ብዝተፈላለየ መልክዕ እትርእዮም ሳጥና ኤላት ዝኾኑ ሰባት ተፈላለየ ቆብዑ ገይሮም ተፈላለየ ማዕርግን ሽመትን ገለን ሒዞም ዝካየዱ ሰባት ኣለዉ። ኤርትራውያን ኤርትራውያን መሰል እዚ ክንፈልጦ ክንክእል ኣለና። እቲ ብድሆታት ሲ ኩሉ ግዜስ ካብ ሓደ ናይ ወፃኢ ዓዲ ካፒታል ወይ ገለ ጥራሕ ክንፅበ የብልናን። ሕጂ ንሳቶም ክፃወትዎ ድፍትኑ ዝነበሩ ብማእከልና ኣብ ማእከልና ዘለዉ ኤርትራውያን ናይ ኤርትራውያን ደንበ ምፍራስ እዩ ነይሩ። ሓደ ግዜ ዊኪሊክስ ኣንቢብኩሞ ትኾኑ ኢኹም ክዛረቡ ከለዉ ዋላ ኣብቲ ፅሑፍ ሲ ዋላ ተዋህበ ገንዘብ ተዋሂቡ ሲ ደገ ደለዉ ኤርትራውያን ክንከፋፍሎም ክንፍትና ኣለና ድብል እዩ ነይሩ። ሓደሽቲ ዝዛረቡ ሰባት ከዓ ክንደል ኣለና ይብል ንገሊኣቶም ብሽም ጠቒሱ በዓል እገለ ድመሰሉ ሕጂ ኸሲሮም እዮም ሶፊያ ተስፋ ማርያም ፈናጢ ሓቶ እያ እሞ ንሱ ክጠቕመና ኣይክእልን እዩ ካልእ ንድለ ገለ ከምኡታት ኣንቢብኩም ኣለኹም ርግፀኛ እየ። ስለዚ እዚ ከሲሮም እዮም ንሳቶም። እዚ ዘሎ ናይ ኤርትራውያን ብርትዕን ሓይልን ኣዝዩ ኣገዳሲ እዩ። ንዓይ ሞር ኢምፖርታንት እንታይ እዩ ኣብ ደገ ድወፁ ኤርትራውያን እውን ኩላቶም መብዛሕትኦም ግዜ ክፈቅድ ከሎ መነባብሮኦምን ኩነታቶምን ምስ ኣዳላደሉ ንዓዶም ናብ ህዝቦም ድምለሱ እዮም። ምስ ህዝቦም ምስ ዓዶም እዮም ዘለዉ ብዙሓት ኣነ ከም ዝረኣኽዎም ብዙሓት ኣብኡ ክነቐልብ ኣለና። ወላ ሓደ ኤርትራ እውን ሲ ክንከስሮ የብልናን። ጀካቲ ጠፊኡ ዓዲ ከጥፍእ ምስ ፀላእይታ ሽሙ ደንበ ዝወገነ ይቐኒየለይ ባኻ ክልትዕቶ ሓተካ ግን በዓልካ ሂወት ክዘርእ ኣለን ኣብ መንእስያት ዘሎካ ኣድንቆት ክትጅምሮ ከለካ ሃገር ሲ መንእስያት ከም ዝበዝሑ ካልካ ሞ ቁር ድሕሪ ክመሰካ ግን ኣብታ ቅድሚ ሕጂ ኣብዛ ገዛ ሓንቲ ሕቶ ሓይተካ ንዓ ክትምልሰለ ዘይ ኣይኮንኩ ግን ኣብ 2003 ፀሓፍካ ዓንቀፅ ብዛዕባ እታ ናይ ክሳይ ትብል ንምርዛ ኤርትራን ፐርፎርማንስ ኣገን ዘ ኢትዮጵያን ዋር ኦፍ 1992 ሕጂ ብዛዕባ ይኩንካ ኣለኹ ኣብኣ ክትምልሰለ ኮለካ ክሳብ ክንደይ መንእሰያት ኤርትራ ክምዝመሰጡካ ኢሞሽን ናትካ ፅቡቅ ጌርካ ንዓይ ብክርስዑ ዘይክእል ጌርካ ገሊፅ ከለ እንታይ ንዓይ ትረዲአካስ መንእሰያት ኤርትራውያን ስ ዳዊት ወልዲ ገርግስ 2,000 ዝበሎስ ብትምዓት ብተወፋይነት ተኣምር ከም ዝሰርሑ ሕጂ ኣብኣ ይኮን ከምፀካ ዘሎ ሕጂ ከዓ ንካልኣይ ግዜካ ከዓኒ እዚ ናይ ገጠር ምዕባለ ዝብል ኣብ ኤርትራ ተመሊስካ ሕጂ ክትሪኦ ከለካ መጻኢ ናይ ኤርትራ ብሩህ ከም ምዃኑ ዘደንቕ ስራሕ ስራሕ ከም ዘሎ ተዛሪብካ ኣብኣተን ምርኩስ ዝግባር ግን ክልተና ዓሽቶ ሕቶ ሓተካ ናትካ ኣረኣያ እቲ ሓንቲ ውሕስነት መግቢያ ንሳ ኣብዚ ዝመፅእ ዘሎ 10 ዓመት ሚእቲ ካብ ሚእቲ ናትካ ኣናበባ የለካ ዘለዎ ሻዕብያ ነፋጊቲ ኢንፎርሜሽን ናይ ህብኒ ዓንተ ጌርካ ኢካ ግን ናትካ ኣናበባ ኣብ ዝመፅእ ዘሎ 10 ዓመት ሚእቲ ካብ ሚእቲ ነራግፅ ኢልካ ትኣምን እታ ካልኣይቲ ኢሎም ኣይስኣኑ ወያነ ኩናት ቅድሚ ምጅማሮም ተፃብኦታት ናይ ምዕራብ ጋምፅእቲኻ ንዑ ኣፍሽልና ኣብ ምዕባለ ንኸያልና ስለ ዝበልካ ኣብ 95 ገለ ዘርባታት እንታይ ነሩ ኣብ ውሽጢ ኤርትራ ካብ ፅቡቅ ድሌት ናይ ኤርትራ ምዕባለ ከምተን ደ ፎር ታይገርስ ኦፍ ኤሽያ ጎብለላት ናይ ኢንዱስትሪ ሆንግ ኮንግ፣ ሲንጋፖር፣ ሳውስ ኮርያ፣ ታይዋን ሕጂ ኔክስት 25 የርስ ኣውታት ንበፂሕ ኢልካ ትግምት። ምክንያቱ እቲ ሃገር ናይ መንእስያት እያ። ኣብታ ቀዳሚ ድምፂ ኩልካ መንእስያት ታሪክ ክሰርሑ ከለዉ ክትቅፅለይ ከለካ ዚ ኣብዛ ገዛ ሓይተካ ነረ ኣነ ንበረ ሕጂ እውን ደሰም መንእስያት ከዓ ኤርትራ ክገልፅ ዘለካ እሲ ተኽእሎታት ንሱ ሓተካ ከለኹ ግን እዚ ዘሎ ተፃብኦታት መብዛሕትኡስ ኣብ ግዜ ተፃብኦታት ትሰርሒ ዝገልፅካያ
حج بزن وصلنا النهري بزين أم صدلنا علاش نايم بالنا يا علاش أم بارجس أم تخدرنا يا أنصار ناس وجن زوجين فايف يرسي كم زن أربعة جبرلات وكذا فورت هاجرس أو تاتم بس لقات جمة دي غني اللي بعلقها هو اسمه اللي سلطة حطه تردي خان تخوينك مايك فري أوكي تردي كله مذكرك إن أكحت نايز حلفة حجون كومي دولت من أساسي بخم درجة أنا دريعة حنت خوص خلكم دلي خدمي كدور حجي شو دشتور حدو خوينو مارش كسو أب أوروبا ناي من أسات بي اف دي جي أخي بانيرو أو خيدة أب بسكارة بحال بوتا شو عدر أخوه أمرارها ورزنا مود دلاو نايتي بعال كل نقرات بروغرام دكاير ودنور من أسات يوم زيادة خاطر دني أمسي شو مبار إيرتراسي أب تطحبوا تعدل لادفل منتهي كأن دقنا ملشو خاني برتع اللي إنه ترقاق تصلي مالتي من أوروبا من إسات حجي أب سمين أمريكا نام كالقون كوم مخانو رقص أنيا تا دحاتت كان حتو دير حموش تعامت ناوي قصنا نخيد نهلو نخوين دبل رقص تي تسابقتات كنا خمد الله خنفلت علينا تسابق خامني أنا سعيد ولد حرجي بزيد حبيب بزيد حبيب ناوس على منجستات على حد ذك أمانة على أمريكا هنا من أربعة تزحج زلم محدار مثل جسة قال أنت تلوت دخون دحشمت خون كنبل ترى أنا كلينتون تناي قدم بوليسي تكايد سبيتي أنا تا محدار كله يدخلوا تسعواتات ون دقات من هاد نبرة نصاد وافرتهم وكان مساعد سرح هاد نبرين حنا أخيرا ليت المعالت إن أنا خد فانا دفتنا دلوا حج خن من تايلو تي مس شو أيرد أنا نجن من هالوقت اتخالق نجار كأني بأبي توب عند كايد دلوا خونتات تبتي أكابينا أب عربي أم بنزلا جالف كل دكايد دلوا نجارات كله موت إيرترادو صدت طخ أني بناتي وبناتي مع الرأي استراتيجي كاود خوينا أزي أقداسي برتع سقمتي مسبع القطر كوينا مسبع السعودي الله أنس فتيرا اتي أكواب ناك أيح بحري نا إرترا ترى كب كم نبل مخاني بدلول مسارات مس دلولات دخونا عدتات سميرا خد كيد مخالا نعي إزي ني نبعال إتوبيا نتم أنصارنا خاني ليت المعالتن دحلمو عبي صفعيتيو استراتيجيكاوي صفعيتي اللي عانو دوصلو بزي متن دمسجانيو بحرجي خان نتنايتي أكوابي مسائي بناي إيرترا تساتا في النت كوني ويكا بناي إيرترا طغمي تحليلو دخيل من قد خيدكم دولو ويتي عانو درد عانو بحرجي مرجبوتين إثيوبيان حبيرن ولا عبد الله انجرس انا خمس حد دخل انا غير بزح كم ديله يرد عني جن تنع انت حجزا حجرات كاني بحلفي تبقوا دلو من محدارنا إثيوبيا غزي وندابك خيد سلدلو ما تكعت انت مسس دحشه خنتات في التاريخ اللي خون كاودي حيش انت مسونا متاي مخي بصحو جن اتين اتم نعاتهم دحجزو منجستات تي انصارنا دكايدو وتكبرات خود لولو دخيل بتن فترة دلنا ألانس مسكالو تعدتات خود لولو دخيل من قدي ذات فترة يدخل دلنا تخبيبنا نيرنا حجي نحنا خببتين أخوينا دلنا انسركل نيرنا نحنا إنا انسركل نقبر دلنا حجي إتوبيا تعازي أو خفي لاد اللامبر نحنا عيتا عمسة سنان سو إذا خونتها تزي بقفح دولة بستراتيجي كامل كأكريو هالخو أزيو نتبايتا غيرو إبهالاي عابي لو تيجيرو لنا إرثرا خونتات عم حيشوه اتمع بالينا عدي كمتاد بالكا تيجي إزنا برقس قاسي أنا فلطو ببقزي مالالس أبو قليو صراحتون بمتقنو دي كافيل قلس ليد نوركو ريو نيري اتمع بالي سيد حقو سينيرو بإندوستري خوانا بنقدي بخلو ناقراي بخلو مداي مع بالي شو تقدر تخلو هسبتالات تصرحي تخلو ناي نقدر سرحت تفترة تخلو إنسان عند كوريا تسرح تي تسرح شو هو نيرو قن زاو قمس مسات تزدليو عير خابن تزعير نمبر ودي أتمع
ማለት ቁጠባና ካፕቲ ዝነበሮ ኣዛሓቲልዎ ሕጂ ግን ብኻልእ መንገዲ ከኣኒ ንሕና ፋሕቲርና መሰረትና ኣዳሊና ዕጥቅናን ምክልኻልናን ድሉል ጌርና ምዕባልና ግድባትና ሰሪሕና ትኩሉ ንብሎ ነበርና ሲ ነቲ ሓድሽ ምንቅስቓስ መሰረት ድህብ እዩ። ሕጂ ኣብዚ ክብድ ዝበለ ኩነታት ይረኣየኒ። ስለምንታይ እቲ ለውጢ ድመፅእ ካብ ሕጂ ክሳብ ሕጂ ንሪኦ ዘለና ብናይ መንግስቲ ዝግበር ነገራት እዩ። ምዕባለታት ካብ ሕጂ ንኒኦ ናይ ህዝቢ ተሳትፎ ከዓኒ ዝዓብየሉ መንገዲ ክህሉ ኣለዎ። ከምቲ ናይ ቅድሚ 98 ዝነበረ ኩነታት ሰፊሕ ናይ ንግዲ ምንቅስቓስ ነይሩ። ሰቲ ፕራይቨት ሴክተር ሲ ብሰፊሑ ክሰርሕ ክኽእል ኣለዎ። ኣባይቲ ምስራሕ ክህሉ ኣለዎ፣ ክፍቀድ ኣለዎ። ግን ኦፍኮርስ እቲ ምስቲ ካልእ ምስኡ ተተሓሒዙ ድመፅእ ናይ ስሚንቶ ምህላው፣ ናይ ገለ ምህላው፣ ናይ ኤሌክትሪክ ምህላው እቲ ኩሉ ከዓኒ እንዳመፀ ስለዝሓና ኩልሲ ኢንተግሬትድ ብዝኾነ መልክዕ ተረያዩ እንድሕር እዚታት ተፈፂሙ ቁጠባ ናይ ኤርትራ ኣተዓባቢኡ ሲ ክግምቶ እውን የሸግረኒ። ሕጂ ካብቲ ናይ ቅድም ብዝገደደ ብዝበርትዐ ክትውንጨፍ ክትጅምር እያ ኤርትራ። ግን ኦፍኮርስ ባንኪንግ ክመሓይሽ ኣለዎ። ኮምፕሊትሊ ኦቨርሆል ክኸውን ኣሎ ባንኪንግ ሲስተም ናትና። ጠጠው ኢሉ ደሎ ንምምሕያሽ ፕላን ከም ዝነበረ ፈልጥ ቅድሚ እቲ ውግእ ድሓድ ጠጠው ኢሉ ዛቱን ክትካፈል ኣብ ዘይትኽእለሉ ደረጃ ተዓንፂፃ ስለምንታይ ከምኡ ምንም ዓይነት ነገር ከም ዘይህልዋ ካብ ናይ መንግስትነት ደረጃ ከም ትወፅእ እዮም ክገብሮ ፈቲኖም። ነዚታት እያ ኤርትራ መኪታ ተወፅ እያ። ሕጂ ብድሕሪኡ ሲ ድሕሪ ሕጂ ዘሕለፍና ኩነታት ምንም ደይከኣል ነገር የለና ይብልኒ። እቲ ምዕባለ እውን ብዝበርትዖ ከይዲ ክእል እዘ ንበልኩኹም ኣባይቲ ምስራሕ ንድሕር ተጀሚሩ ንባዕሉ ሱሲ ኣሸሓት ኣባይቲ እዩ ኣብ ዓመት ክስራሕ ድከኣል። ክንደይ ሰብ ኣሎ ገንዘብ ዘለዎ ኣባይቲ ክሰርሕ ዝደሊ ንሱ ጥራሕ ነቲ ቁጠባ ክንምንታይ ከም ዝወንጭፎ ምግማት ቀሊል እዩ። ናይ ንግዲ ስራሓት እንድሕር ተፈቒዱ ኣቑሑት ምምፃእ ምልኣኽ ንደገ እንድሕር ማዕቢሉ እቲ ደለና ናይ ኤክስፖርት ፖቴንሻል እውን ከም ነማዕብሎ እንድሕር ተገይሩ ብቐሊሉ ሲ እዚ ናይ ደጥፋ ናይ ገለ ዓመታት ናይ ምዕባለ ዕድል እንደገና ሪካቨር ክንገብሩ ኢና ክንመልሶ ኢና። ኣብ ርእሲ ከ ኣይትረስዑ ኤርትራ ከዓኒ ሃብታም ናይ ማዕድን ሃገር እያ ኮ እዚ በዓል ፖታሽ ኮነ እቲ ምስኡ ተተሓሓዘ ዘለና ሃብቲ ከዓኒ ተወሳኺ እዩ። ንሱ ከም ሃብቲ ክንቆፅሮ የብልና ንምበሪ ነቲ ሓደ ሓደ ነንቀሳቅሶ ወይ ከዓ ደድልየና ናይ ምዕባለ ፕሮግራማት ፋይናንስ ንምግባር ድሕግዝ እዩ። ብከምኡ እንድሕር ተጠቂምናሉ ከዓኒ እቲ ውፅኢቱ ኣብቲ ቁጠባ ኣዝዩ ብዙሕ እዩ ዝኸውን። እሞ ቅድም ዝዝበልና ዓንቲ ወይ ዝበልካዮ ዓመታት ማዕድን ኣይነበረናን ብዙሕ ነገራት እውን ይጎድል ነይሩ እዩ። ግን ሽዑ እዋን እውን ሲ ኢምፕሬሲቭ ዝኾነ ኣዝዩ ኣዝዩ ዝድነቕ ኣካይዳ ኢና ንኸይድ ነርና። ሕጂ ብዝበለፀ ኢና ክንከይድ ንኽእል ምንም ጥርጥር የብለ ኢና ነ ይቕኒለይ ካየድ ኮለጃቶምን ኩሉ ርኢኻያ ክትከውን ተስፋ ይገብር እሞ እቲ ኩነታቶም ከመይ ይመስል ማለት ብቕዓቶም ምስ ኣመሃህራ ዝሓለፍካየ ህይወት ንካ ቅድም ጀሚርካ ምስ ታሪክናትካን እሶም ዘለዎ ደረጃታትን ከመይ ተመዛዝኖ ዓጊብካሉ ዶ እቲ ኣካይድኦም ወይ ከዓ እቲ ፍልጠቶም ማለት እቲ ዘለዎም ዕምቀት ንዓኻ ከመይ ረኪብካዮ ከምኡ ኢለ ካሓተካ ዝገደድኩ ዝገደደኒ ብዙሕ ነገራት ስለትሰምዕ ኮሎጃት እዚ ስቂልካ መረባዕት እምበር ኮሎጃ ኣይኮነን ትምህርቲ ኮነን ገለገለ ዝብሉ እዚኦም ተቋመርቲ ክዛረቡ ስለትሰምዕ ንስኻ ብስፍሕ ዝበለ እንተብራህካልና ፅቡቅ ኢለ ስለ ዝሓሰብክ እየ። እሳ ጥራሓ ራሕተይ ማይክ ፍሪ ደቀረ ኣብ ታሕቲ ኣለዎ ሰምዓከ ዩ ብብዙሕ መንገዲ ኣነ ከዓ ንድዕዘቦም ኦፍኮርስ ኣብኡ ከይዳ ኣይመሃርኩን ፈተና ወይ ካ መርመራ ይሃብክዎምን ግን ብዘረባ ሪኦም ብሕልፊ ግን ብዝያዳ ክዕዘብ ድኽኣልኩ ለንቅነ ወል እዚ ክረምቲ ኣብ ኣስመራ ሓደ ናይ ኢንተርናሽናል ናይ ኤሪትሪያን ስታዲስ ኣኼባ ነይሩ። ኣብኡ ከዓኒ መንእሰያት ነይሮም ናይ ኤርትራ ዩኒቨርሲቲ ኮሌጃት ግራጅዌት ዝገበሩ ዘቕርቦ ወረቐቲ ነይሩ። ኣነ ካብቲ ዝረአኽዎ ምናልባት እቲ ወዲ ኣፀቢዐት ባክግራውንዱ ክሳገበርኩን ኣይተመራመርኩን ግን ሓደ መንእሰይ ዘቕረቦ ፔፐር ወይ ከዓ ወረቐት ብዛዕባ ሓደ ናይ ኢትዮጵያ ጀነራል ዝፀሓፈ ፅሑፍ ዓሰብ ባፀዕሲ
ناي تجرأي وسلم تاي ناي أخصم ينيرو أخصم كأنا ناي تجرأي سلزح الجون سناتنا عن عناي دقب عنا قال دبل صحفو نيرو حد ناي ناي وياني جنرال نعو خمسرة جيرو بصحافة ودقرب ورقت بناتي رئيته أبت أخيبا بملؤه كندي بروفيسوراتين كندي سباتين تساتفوا ليو اتاز بلسات بيبر دنبرت نايت والعاتية من إسايوزي هارد لي خاب إسران حموشتن يحلف لي عدميو كما عينت إرترا وخر أخرلهو عب حابيني تسمعني أبو انقلي تسألو تي صحافي تي جنرال ناي وياني ملسي خاب وخمان سي زقبو يكونان نو سول كات زدر بايو جن تقول عه ساينساو بزخانة من قد بتناتو فيل بنا حقين بنا كلو بدات تنتينو بب حاده دا أربو ورقت عزيز زدرنا غيليرو كالوتون الزربو مي أبوز تمهرو أب حكمنا درلو اللو أب سفلا لي فيل درلو بزحات كم زبالكم عانتويون أب زح سراحات حالا في النت وسيلو بلسرحو اللو قلي أمون أب أخباتات قلي حد حد خسات ري أم زم سوازياتهم كابتي بزي قال بزي مجنان كابزي ابنا وصاي عدي نايتا اكوابي فرن نايتا اكوابي خوناتات تتقيمنا نفسنا تماهيرنا لا بزح نمكحلو نساتهم بصفرهم نخل نجر ندافع احترو كابسبو من لعل انت دي كوينم كابسبو من تحتي زعما عملوا ايكونن حدا خما انصار ادلو سب انت لي خاني يمص تشنت يمص كاو وصيهم كابنا ياسمرا بيت مرتات كوليجات نا ايرترا كوليجات وصيهم او وصع عد خيدهم دكتورال بروغرام كي ترفع وديهم تمرتهم سكسسفولي دي خساي دبلو كاو دموصو معاتهم قصر يبلو من حجب بمنتاي ممزني خطيق امو خمز خولو اي فلتن جنساتو منتايو نتي نخل نقرسي بنا بوليتكا انصار سلي درعي امو خاني تمنقست وديقو تمرتون كي ترفع او ديقو خبلو سلي زدوليو من بري زوم من اسيات زياتهم معنم دحبوني امبر منم دحفر يكونوا نيزبل موزينا تعزبتي كاب حجي خاني بزبل اساسي مساعته من نات عرب خسرحن خراحي من عدل سليد اللني بزبل اسا قزي خال قزي خلال سألكم خيلي تشبات زخون اخونا تات حيزي يغني الله يغني الله قدم على وين ماخا افتدد تعمخا اوان حتى نحنتي تا انا نسخان نصبعنا نزارب الله technical and knowledge transfer tvil rst kull gize ndiyat blanni bkhamay khaydallo filtatin technology transfer nab erta bkhamay khaydallo khaydallo khabti qadma hiji assessment zgeber kallu hiji bkhamay ri khaymnal bat inventionat allo ba'al may nafhi hada ayna sura allo jaws disarrah dallo ayna sura allo bta'am yejeb hegeka invensional lo mokabe idmets dallo bkhamay khaydallo atwat rate hadasa kalai tinay banking system dwel kayadma kapti technology transfer hada khoyno jt ntaym dbal jp morgan dem dbal bank dar kai kala allo na america mo erta medeb allo adinaz nay banking system in airlines system kota system dbal at yakhsar medebat allo diu ntay dang tsna dallo tasal seti ab medeba ab bahl khaz merats kay gzet millesa dema تنقرنا مت شيرت قبرنا دما مبزحتو زمن سياب زح حدا حدا كزي طارات ارنديو سخخا خمو تدرنا عالم فولت او متان كبايش لزهون كاسي ناي صادقان كبا كخول ناي صورونا افتا تمتشي اكا كزي انت نقر كانا قد كنبلينا مو جنرال صادقان مالتي جنرال دي حكي جنرال محمد سي انكو عدا حن متساكا اوكي ثانك يو ارفلاكس Thank you. Athenae technology transfer the ball anez ta'azabko neger intelyu bzirzir atikha sna' dallo negeratiu nesiz qrabka hayton memlas masra'at khaydallo gin ana khamzra akhwo ti bbi abzanawun kemtriwo من اسات تب كفل المهار وطرح دا يكونس كميغرم نعو اب تكبار كم زو قلو بحلف امناي تكنولوجي نا كم نا بعل الكترونكس مثل دلو بصفح يم زنقاسا اس دلو
حجي انا انتي بقولكو بزياده خمانسي زي سات مخت قاملو حاجه خمسين اي تكنولوجي بارك دبال كفطرالو تا نوح جزيه دبلا نور خالوتون قومو عينت انتاش ملوم الرأي لهم ذا اسمرا ما ينفع عدو عدد ما ينفع حيدر لا كوريدور سي نا ايرترا سيليكون فالي اللي خصو عدل سلمتاي نا مساي نا ايرترا نا اندستري هاي تك معبالي ابتا اكاوي تيخ كاي دخل بزوح جزيه ابتقى بتمرتات دلو ممهران كوني تمهارو زقبرو من قصاصات كاو تطعيمو زمعو الاندستري سلو دخوانا اما ببببوتو تريئيها قن بترنفهم أكل كأيد اللي كمون خ أبصرح نخو علوة تم سينير تمهارو دلو بإنترنشيب عينة ملك عديو أبصرح بتكبر كو علو ويكاني جراجويت مس جوبرو أون ناي مس ناي إندستري مس ناي معبالة زتح هذا صراحة دكوا دلو مرمرن أبصرح دو علو له تي ده اللي برودكتس كمان برودكشن سي او خدم مريد بهال بزح نغير لي رقد محجي امتا كم زي بصحه انا تخاتات الكون امبري تز بينا دولو نغيري بز وان زي سيستم بهال فيلد ساينس تكنولوجي انجينيرين اند ماثيماتكس حبيركا تز بلا وصيت كابت مرتي ناب صراح ناب مهزوتات ز سغاغر نسيو مس انجن حنت تحوس نغير على نسخه انت تي ناي management entrepreneurship and management balka nezisi khamigerka hamo absrah etowulo eti na commercial aspect of it economic aspect of it kani habiru khayid khalalo bez mekhnat zi bnatay araya bnatay atahasasaba eti na economics and business college ab dwarwa taht waridollo botu ikone nsu slemtay rihqo hab ketema أبال عدوغو عدادن تقامين أفحين تزخوون نيرو كلتيو إنستيتشنات تحابا بيروسي كالي سينيرجي خالي ديناميزم يدفتر تيوم تي تكنولوجي انتي حديش بروداكتن حيزو موس تيوم كاني تي مهزوتات تي خميقيرو أبسرح كمزو عيل أبداقا خمزو عيل أبتكبار كمزو عيل أداقا خو الكلو انتن لاي ناي منقس سرارة حاون دم الكاتيو ولا ناي بانكين انتخوين ونسي أو تاتي خا اختتصعوتو اللو تخيل زي حجي إيرترا كونترات عم تسيع سريحة خيدو نمبال تراح ديكونس تسرح كمان تماهيرون كابتون كالوت او اتريفهم كمزي ريفرس انجينيرين عينت كومو خطكم لو دخول لخوناتات كفتر عالو ازيقن اتي ناي تكنولوجي ناي ستيمن ناي اكنوميكس ان بيزنس بروغرامات تقان تقان مخان ازيو اقداسي ساعتات او عايز كاقل مليل كا انتاش من تكبر نقرات هكونا مع التاوسي بحان ساحابيرون كسرحون قراربون كخلو علوم اي هوب نمصاي كومو خبر تسوا خبر اتيناي بانكين قدم قدم توغ اي نو بلان نيرو حدش تكنولوجي خطاتاتو كارد سيستم اي تي ام ماشين قال كله زات ولو سات باكج نيرو تصنيعو نو نعم صح نمترغام داخل نغرات حسابو لو نيرو كنت خوينات مسمسة يقول لك ارفع حيلو وكعني اتي مدى بتيسي ابوتو تا تغميت خوفي للوم على تي مبر اتي عدلاي نفسي خاب كدم جميرو استفلت اينيرو حد اوانسي ابصرح موعلو مترقامون السي داي ترفيو كنت تردو ادلكم وقي دكا دلو تعدي حجو انك هادي دلو توقيك او طبعا وانت اللاي انت اللاي بقنزب دكا عينت وقيو anytime كلو عدو خوانا انت عشمو اسرار حنقلا من اطول لقزي صلاقي اندهرا اللي ناخوينو بناي وقع عيني زريق وعاية الدين مدفاع خدك امالو زدال اندهر كوينو كل لقزي اسي كلت التحساس بايو زمتس تاناي مجمرتا برايريتي ناتنا انتا هلو انها قرب كل خالي بدحري خالي خلو دمتس امو زي ساقمات زي سلادو اللو امسي انا بزوح انت عشمو اي دفاع كلون قنتي ناي تكنولوجي مهازنت كبارتا عدلو نقراتيو دهرجها ان احنا بحلف بستغاله متن دهر احنا ببروجرام ملكع كونه ولا بفيزيكال برودكتس ببرودوس بمكبر ولا تنا من قسم محضاره وينا سرار حند ملكه نغرات وين سبارت اوف ات قال نغرا كونه مشون كما حاش دلو نغرات يو مودرنايز خونا له منهم دم حاشو زمهرات يوم زم تمهار يوم نساتهمون
أبكم خكافل سلو دخولسي برتو أنتاش مختير رأني أنا برتو وتسيتات كتا كابي الصبة تسفى جبر تسفى لهم كأني ريم يا خاني بعلالم بجلان بحد حد زاربهم سبات زي ما تنتجهم يمسر حدلو جنزب كدليومي حجز كدليومي متبع كدليومي زيت راح يحجي خاف حجي خاف أنا زد الله ويتثبت كبر الله يا رني الله نايس أركان خالك زي خن ملص علينا جنا خبكيو بزح كذا خبك خلاص بريسو هو أنت خلاك كمل وانت الله قدر دعك هو نجار نالوات مساحتكم كفل دل بزعوان زي ناي باور جنريشن نسخة انتايو إذن ديغات عد بلان سرحة دلوها مبزحتين ناتن باور جنريتين فاسيليتي اللوان نعم نتكركبت نحر وسيدنا أبكركبت ناي بعلو جنريتر كلو نسخة اتبو زفري ويكاد واتس الكتريسيتي نعوو نكركبت نتي دام ماين مجوغو عن كفال انترح ديكونس نتا أكبابي بمولو خاني الكتريسيتي ذهب دلول دخوانا ميجاوات دلوغو مومنش أو حيلي يمسرات تنكال أوتون كومو اللوان كلنا يكونان جن عليلي كلنا ننتاش ميقبر كواني نمبري أبزح بوتا ديسنتراليز دخوانا ناي باور جنريشن سيستم يختلال لو مالتيو حجي زي زي باور جنريشن زي نمتاي استغمنا نبينو ستاندالون وكان نبينو تطور بلدي كونس مستن كالوت كاني ابت غريد تحوشي يسرح سلازي خاو دفرس نبعال تسنين خالي نتي اب زدلا بوتاس كبت صحي خيلي مالتي بإيرترا حجي بخمز من قدي بزوح معبالتات يقبران له اتن حدش تزبال كين جنرالا جنراترات انا بزعبان زقبركو مصرعتي وي حبرتها يبلين جن بزح جنراترات مالت كبت جنراترات دعتو دلو ناتو متتاو اب ايرترا حدس اغم كوينو زنبري ناي حيلي ممنشوي وحدي انيرو زي كاني نخل نقري تنكفو اندوستري ناي اوفيس راح كيترفه بانكي ندخل نبلو ندحر الكتريسيتي ديليو كمبيوتر متاك سرح تتليفون افكت دخول انتاي مو نخل نقري بو مخدار تسانا خيلو حجيتي الكتريسيتي ندحر قليو نا ايرترا ناي كتابة معبالي ازيو ازيو خمل بو خيدي نقدمي تكا اخوان شفت خلالو درجة هم بسحنا لي تقمت جن كل خنفل دلنا زي ناي حيلي ناي الكتريك حيلي ممنشاو مسماي تحويسو نمزرعتي نأخلي نأكسبورت بزنس نمكياد تخالقون كله من وابره نهاجر كلوت أو دخيليو أما أزيو أزيو حسي واحد نبرا نتهاجر كساحج ناي إلكتريسيتي مبودالي ويديم هلاوي وز بروبلم زي مفتحو كم عوي سقوم تجير إدوس ده تقيز حالة زمت سكزي خاني تخطاتي لنا ببزر نازلنا مع كندو ولا حنكيد كلنا رينا أم تبي بس الحمد لله خنجلس يمكن كتاتل كن كلا لنا حبري هذا دلو سب كاني كوفي لا عدمهم يا نيلي طيب فيلي أنك أبزي أنا فكرت لذي كولجات مكتوان أقدر سوكي لذي جين نفسي إنه فلسي اللي أسحب الجاجلة اللي دكتور Thank you هرّاي بتاع حجز بالك أخي جمر مصلني كوليج يونيفرسيتي انتاي في اللي عند هرينا هذا نعمل صويع قدايو مبزحت أنجن تن كوليجات كونا يونيفرسيتي دهري هاي سكول ويكاد هرّا على أي درجة زوهاب ناي سالس أي درجة مالتيو ناي تمرتي درجة اللوينين مالتين أبغيليو ستيت نعملت أنا زحمتات نور كله ناي نيو جيرسي بقلص بلي ديفينيشن اللوم اتس ستيت ذا كايدن كوليجات مع بيت مرتات مالتيو أبكلت وجني خفي لون حدا راتجرس دبلو يونيفرسيتي نيرو زي كأني ريسيرش تسرح ممهارة راح ديكون اسي ريسيرش نخسر حد خلو بدكتورال ديجريز من رؤو تمهارو بروديس قبر تمهاران
ريسيرش سرحو عبي درجة لعل درجة زلو ناي ريسيرش مالتي ونببتي ناتاتهم فيلد سي كاتين ايج ريسيرش مالتي تي ناي مسقام ناي فلتات سن في بس حمسين نتي فلتات نقدم تدفقو ريسيرش سرحو سواتي هلو مالتي This are research university بحالة حانت ريسيرش يونيفرسيتي هلو كاو تشعت دين عصرت خاني كولجات نيرن زي اتن تيتشين كولج سلوم سميهم من كل أنت بروغرامن تحسون على بروغرامن دحرينا وصنيو هيدا في دلوان أتي وانا يونيفرستيجن كل عينة تمرت له خاب حكم لنا جميع كام عند السنة بملو زوهاب تمرت بكل وتعتس بخل الله هو تم كل جات جن ليبرال جلين ليبرال أرتسين جلين بإيدكشن يعني برتع جلين بحد حدا بق أنا ناتن قرب سبيشاليز جبرالي هلو نمبري أتي في حين أتي بروغراماتن وصني نيرو تباجت الوهابنون وسنيو نممهرنا سلوخونا ناتان علاما مهيرن اندرغراجويت تمهارو نخمن رغايت وانان تاشمن نيرو بخو مكاين نيرو تحرامو داتا عند نور كل بيت مرتي حد سواء 100 مليون هيبونا 100 مليون مسحابنا شو مخمان بولويتنا بروغرامات كن كير نيرونا بعد نغيرونا بينورسي تباهيلو حابتهم كم كوميتي خوينهم نصرح دنور كي انا بتي وانتي عبد نور كل بيت مرتي اتي دقربة جاستيفيكيشن انتايو اتي صفحي نايت بروغرامات ناخن لوط اينا تبعيلو بدهري انتايو كوينو ميديكال سكولاي نبرنان دام حج خلطة ميديكال سكولان لوط بيت مرتي انجينيرين اندر جراجويت بروغرام تراحي نورا اب جراجويت بروغرام كيدنا بزنس كومو اتي تفعلا لي فيلدس بزي متر معبيلو حج بيت مرتي فركي ناي نيو جيرسي دوب شنخ دلو دارقا وسيلو ومولو امسو حابيرا نسرحا مع ات كولجاتن بتمرتاتن تحابيرن سرحالوا سو ريسيرش يونيفرسيتي خوينو تلويتو مالتي ازيتي وانا ناي انت اشوف اللي درلو ابنا اسمرا اندحر وسيدنا اسمرا يونيفرسيتي بهالس انت انيرا اندحريلنا بناي كال عدتات ها هلا خمان كر خلاص حنت نشتو كولج اميرا بمعباي اندحر كوينا نخنو وسطو بهنسان بفاسيليتي بجلملتات اندحر وسيدنا خا انت حنت هنسا عدلا كبيت صحفتنا ماكلاوي ناي حد يونيفرسيتي تحلفيا فرزي اتي ناس او قداي نيرو حجب ايتوبيا عند حرينا خمانسي ابزخون انتاشمو قشتات بيونيفرسيتات اندا تبهلا خفتان انتا ايتي انتاشمو موني كلك بهالا دي مخالان قال زي ناي ناس سامم يا قداي والحنتي تروم يا ولن فايدا يقولون ابي ارتراجن انتا ايتي غير دولو حجي عند حرينا اتن كولجات نفسن دخالا دلولات دخونات كالاتين ازين دلولاتين ات مستناي قدم دنا ورسي خوانا درونا كلين يتناي قدم دنا ورفاسيليتي مر يونيفرسيتي ولا على خالي شمها بوسي واغا يقولون من البات حنتي نعاي ترى ان انتي اتي كولجات زين حج دلوا كولجات سي كل غزي فريشمان كبحال كنا مجمر تعمل تمهارو حد نحبر دخان كورس تاع دوس دولو نسوتات بحنسا كورس دو خلو دبلص ايكونوميكال يخون معناتي نفسو كف كولج نهر كدغمو خوينا أبوتو تي وصايسي خوغد المخالني رخات خوم عين صار راحن مالتي حجز خمسه معكو كن تن دلوا كولجات كمانسي تن حدا عين دبلان عبنت سوشيال ستاديز ليبرال ارتس جلد مسلا حدا بوتا تن اي ساينس اند تكنولوجي جلد ملكتن كاني حدا عين فريشمان بروجرام كلون دو تحبابرو لو منجدي فطيرو مالو دبل سمع الله جز جود كال كاو بزترفه كن كوميشن نهار ايدوكيشن الله اتي ماكلاك بصحفتنا يونيفرسيتي خغبرو دخل صراحه اتي كوميشن اتي كسرحه يخيل بناك على عدينا يونيفرسيتي صار راح انت اتي يونيفرسيتي اوتونوموس دخونه امر راح يلو اذا انت مالك انه يبعلو بورد يلو انه يبعلو ممحدار يلو باجيت يكبروا له جن مبزحتهم بورد أبالات نايت محبرسب مرحتن ناي من قسط أكالات مرحتن عينت يوم دخونو مبزحتهم قزي ناتنا ممحداري آتو منستريال عينت يو قن كوميشن سيلا دخوني كاب منستري حايش منستري خبها الكلو خل قزي ممحدار بحلفي أب يونيفرسن أب ناي كتابة انتاشو ممحدار قودا ايو أنا ناتي اكسبرينس يدزارب بزح عمتا تابيتو بأصري حي منستري دبهال ناي منستري أكايدا ناي منغستي سرعاتن حققاتن مكتتالن قالا نيمبري ريغولاتري عينات ينبري ازي بروغرام ناي مكياد سلوط انت يبولون
انقفاتي دمس جن اذا هاير ايدكيشن ناتنا بخامو خابوسي تخلل يدبل تي كوميشنر ان هاير ايدكيشن قرب كلله هلو يخون يزبل ابتعت المينستر مغبارو جن اي سامع عنهم انا بنفسي سلمت قدات بزح دمس صراحه سي كنت اساسا كلمه ما مهران دد اليوم عينت اوتونوم له دد اليوم عينت مسالات له دد اليوم عينت ناي صراحه تعصفنت له بزح نغرات المينستر خون كخبر ديكال زيتاتين بري زي نايشم اصاوا كابدي فلات زي مصيو تنكم دبلو خاني ني بوليتيكا تقوموا لي لو ممبرك دافلوتو سيو خالو غليوم اوكي هم ملشاخ وانت سوا جبر اني لي حلف حتو غن تاي دوندولو نتمرتي لهم زوطو مانسيات مسدات سي صبوق ديو مهنياتو او يتورفو سلو زلو سي سغا خنديو ادما ادخو وين يحطو كل حلف يلو دولو جامد حتى اوكي ويل انا دخلنا نتاكم الصحه كمل الصحه مدخل اوكي هراي كنا نتاكم الصحه مدخل ندعي قلنا ما تيريتو خا بيرسونالي ونتايو سمسداد انا ولا حنتي صقه ما يريلني قلنا نتدلو فتنة تعود نمقوام منسي بستخالة متن مناتي رئيتو ما بنات graduate school بزو حتى نكولة جاتا او دلو حجي graduate program يجمران لو اقولن ببع مداين حجيت graduate program او ندحر وديهم ما بنات الماسترس ديري اللي كان دقم خاد على دلني يقودل تي عدل مالتي ناي كير كان اي متراف قنت زعا بينا قرن تايو سب دقا خيدون من خطرف اندحر دل خوينس بعلون وصيو بدوب صدير وانت خيد خيليو ولا قرب تصدق من تخونه قندخ خنا معبولو دلنا بهلي انتايو كبري او حقر مخوانو ابدقى دلنا خاين زيادة دخونن دي كونن زخونن دي كونن انتاش من شوي خوينا سبات نا بوصع عند خيط كات راح يدحل فلكا دبلات حساسه ما كاين كافل كنتنقع لنا زيركا زيركا سيتناي وصع دنابره انت خونهون كسع كن زي دمن زي مخانو ابتع بدطرح نابره تمالي الكات نبر انت خيل كاس او تسرد كان دلك على حجركا زي ساعتنا نحنا خنق على حد لنا حلفنت كاني هلونا يخو من مغبار سلامتا كندي سبات هلو او عدوم بومو من بي كلتو من تخبيرو من ناصر حخنو بردو خلو ابز عدوم اسيوم كامي او موصعي قرب قراربون جنزب خبوايون نابر ام بومولو تلويت وقتل هلا يحزنيو حج ازي تاتينا نحنا خنق على حد لنا ناو صعي نابراسي اخصاح نزي زمني كم زي مخانو اتي زمني او عد خاخ وينكا مسز بخا مصباح لخا منبر كومون مغبار كن اوف كورس كمالا ادلو نغرات الله اندحر كوليدج جراجويت كوينو ناي كوليدج جراجويت دموزن منوابرون اندحر كركب دخل كوينو توابو دلوس ندغ خالدو دوز دلي مخنات يلن انا قدم ذكرنيو اب كاب ايتوبيا سبات ني وصا عدن تمرت خدو خلوس زترف سب اي نبرن بيغزي هاي لسلاس نبرن بيغزي زترف سب اي نبرن ترغ خلي تملش دخيد نير سلامتاي اب عندهم خدو خلو صراحه لهم منوابر ام لهم ناون من بارمبر او عبد من بارسي زمننا نبرن سلازيتي كوناتات ما عدنا تي ناي منوابرو ناي دموز كوناتات ندخل تما حيش رقص ازاي تم تمهرو خابتهم يوم دموزهم حفنا بلن تخيدو دوها ومنا صراحه حلافنت ون بخمو ندحر دخل رعن نهاجر دتاك من كوينو تي راي واتساب بعلون سن عبد الرحمن لاسي كم تدبل كاخ اني زي ما تن امبورتانتي ولا تم كيدم درلو دغ درلوسي عدم من لاس من مشغر نجر كم بيولم مغلاص كاس ازي اغدا سي لي دامن كسمعوا لهم تاع زرباتي اخولا تم سخاخه ازي زياده كتنصار اتخل مو زي سدتسي كم مفتحي وي كاني خمنا يودسب قصالي من ابرو جرنا خنوسلي بلا اسنات نسيسري ذات سب كلس وصا عند خسدد الله ما نتاكون زياب نسخاتكم يكون زياده من ساعات
ساتكم يوم زيادة حاني حتنصبر واتخلو اتمنجس زوس دو بوليسي انا حقوسي حمتاز بالكعانة نسبسي خب عبد تملش المسيو عبد خيد كات خوص خب لبوزي فقاد زي مهلاوس حقوسي برتع كلاتنا حاني إذا حبريتان زي ببزل لنخ نح أنا محل في قبعنا حنتي حبريتان يراح على أب بصحف تجلس أب زعبان أي تمرتي درجة ناي إرتراوان تحتي تسع تحت إسران حمشتن كاب إسران حمشتن تحتي اليوم دلو دك تبعتيه تسع عنكلتن كان مئتي لتراس ريت كم دلنا دك نستيو سمانان شدشتن كان مئتي كم دلو لتراس إنجليز أول موني إذا حبريتان زي بعلي نوس كنت الله خسارة قبر أصلا دخونه زساس زي حزوة أبي نايم أبالي درجة إيو كلاتنا إرتراويان رئيسنا حفا بالله هنكيدن كن كورعال لنقبعنا إيو يعني اللي تها سلي تازهب كان حبري تها نتي زي بوست قبر حسن يعني اللي كالا حتو تلو لو قدم مجمر تخجم روخ اللو مسقليين بيت مرتات ناي كالا عبدي أفليتد كوينوم يسرحو خمز نبارو بوتات كاني تي ريكوغنشن رخو خمز نبارو فترات كل خوات كلون نايتن بتمرتات أفلت الزخونلون تسات أفلت كم زنابرة فلت حجقن عن تلك كنات كم دلو حضرتها بالليل كن كل جزء حسب له نجاري حمد مرت على ميروس ميري تحطه كن كسارة دلو أيو أنا وني بلين حضرتها كحتى تيمو حال جزء خل راح كلنا من صحبة كه أنا اللي مسات كزارب كل خصي نايتي من قصة أكل وحبرت هاللي ندك ونس بيت حد جزي بقى حد حد بوتها درهم كو حبرتها مسرت يوم بري أتوم أبتي بلان دكافلو بب بوتو بب جزيو بب خنة تاتوسي بلا على تمرت دلومن تمكر دلومن إيرتراين من دلو زي بو إمن من أول حين تسأجمي لنا كاليجن أتي أبيت بروجكتاتا بروجكتات زليل كأتي خاص كبد بالي ولا تعدي خا ولا قل جرك دي سرح قل دبال حد استراتيجي نصو قلت هذا مساء حيا حنت نت وأنس زيادة خساك قبل لا تدلي ما يبص من الوقت importance بتزار أربعة تعيس كلها نبقى يا أخي قرب كده دفع دلي نصح أنت بس نعير ترى وده بتروح يكون أنت بس كم زول كان نبقى الجبال نبقى السودان نبقى التشاد كسا سنترال افريكا تخيد ودبيا تقلقل ودبيا كم زبال كانت من قدي سرح اللو قل يوم كم دبولوني كاترا مون سرح اللو يوم يلومنا انا قلنا اي كركونا راحون مبر زي بي قما قم ايه بحري جيرو ني السودان اتيو بو بيلخ اني ديسمبر ني زبال خوم عدتات ني باسع سي ناتاتن اوتلت كم تخوني زقبر حجي افزي ميني عانتاش متبل دلله جبوتي أتخسر جبوتي خو معانا تحل من يرواي بإثيوبيا سجيرن سيز خلو نا إثيوبيا سجى معتن قوتاتن سجير كاس بجبوتي جيركا وحتن بوخوص من الوقت ندوب شنخ دلوا أخي الله وانا عقن مبزحت عن عدتات أم ناي باسع تاش مو أتراكت الكوانا دخلان زند بالكون عدتات مو ناي باسع معبالس عبيو استراتيجيكاوي ناي نوح جزيئيو زبالكا معبالتات كان رقص أنيه كمسيو زي بخاطر مصر حلو طب هلأ إذا جماعة جم كيح بحري for sure ناي من صورة من جدي جنا بزحك زي خب زر بالله أم تاب بس الحمد لله فلو تكون بخل أن تنقصي ناي إرثرا معبال جنة تدخل إيرات عتي كديدو خيدو فتون دخانة من رخاب تجاورني لأن أنا حدا رديئة نيروني دو بسودان دخيد بس كاتو تبهيلو أتيو بزحات سر الجزية كده كيلومتر شو عتمي تجلى دي كيلومتر عديو دليفر جيرو تملش لهم زي ما فتنت على هاتيو اما تبغى من دحرتي تحسوا انت اكابي ان دحرا ما حيشو من قد خا حبي رد مصي رقص انا زي تحت حسبوا لهم صراحه النجراتيو مو اجها في اوي بويه خان نسو ودخوم خان تدما ميروسي ارفرا عبس قمتي توسد كم دلاله درد عبد الله I think سر حيث تبلو ذا الحمس لاني نا ودا بتراح سنال كان 400 مليون دولار دوسد It's a big project عم project بناي بير كابيتان دحر وسيد كاسي أسرع جزء سات الرابحة مسنا إثيوبيا إكفالن تحت قورن دحر دلا إثيوبيا
بتنا حزب مسارات اندحر كندو اخصاحت قبر كوينة انت اسراح جمع اسراح حموش تندي اسراح قلل بس يحمالو ببليونات دا اكل بروجكت خمس قبر ومالاتيو ايرترا تصرح دلا نفسا كيلا نلقى زين كل نبلا ندلنا الدامس بناتا حيلي بناتا عقمي تصرح ندلا اثيوبيا بليونات هاوسيهم ناي نايل دام صريحهم electricity generate من مقبار mind you that's all كل نجرة بلوم تا electricity generate كراس كشط أنا خلي نادبل بزلوم وان وقانا electricity ناي بنزين ناي نفط حسيرو بدل له جزي كلن عاد سان تجد شو نين بيخصي دخل ده خلني أما تات كيلومتر زخد electricity دجاز أخن دي حدا قاعد يقول إن دقاتهم أما تينا إيرترا معبالة عابي نقر مقبار طرح دي كورس مجمرا بدل لي خاون دعوة خايد خايد بلي مو تاد بالكا قم رقص عني عبس راح تقول لله أخوين أسمع عني يغني لا ما عرفت له حدا يخصح قبر دي لنيري قزي أخا هيبكا عبدي انفورم الدخوانة سوسايتي تاشمو تعريخ تكايد كل قزي انت دعات سوسايتي انفورم الدخوانو powerful society بتيب قزي هو خاني نتي صباح حمز غيركا مبروتا عكا يغني لنا تاناتي حتو زلا اتي جي دي بي وي كان تو كوست اوف ليفن كومون اوف تو كوست اوف ليفن اتي سانكشن يلو سي سغاب كندي ترى اون تاو تاو تيل كات غمت اسكو وسات كل قرب اون تاش من تبل كانا بي هاز زي ختبل اشجاري كن حدا خنرد دلنا اتي قدا طرح وي معك طرح يكون لنا بايرترا تخسايلو دلو اتي وج ما وج خناتات كم زقصل مقبار ايرترا اتي دلو عقمي ناي وتهدراوي من دلاواتا ناون خطوعلو ديتا ادنا بزحي نايسب اب وتدرنا خمس سنح مقبار زخلو تداميرو نتي قطبا ازو يحاسو يدلو اما انس ارترا كمي غيران مزي تصاويراتو خن تحلف دلا طرح يدغرمني نعو نخت حلفو كن زي ان كونفنشنال بزخونه من قد مسرح بستفال لي من قد نعو لك خنا يقد لي غزي يو تخنتا تفطيرو دلو سلازي ناي ساحل تاكتيكسن مهازنتن طرح يدواص بخوم يخاد كاي دلو ابزي حنتي حضره خبلات دل نجر انت اتس صاطب زمتن كبير بجكاز منجس زيك حال دخلو ايكر كبني انا يفلطو حد يفلطو توسونو سبعات من زيتات كمر هون كردو ان دخلو تديلو ايد كايبكا نصلا اي مخادي قدمون انت خونه اتس تخايد قالسي بزي تعدن بزي حساب سب غورو بزي كل نجرات يتفصيمو حجون زين حلفو دلنا لك بخومو بزدنا تصارنا في مهازنتين يدحلف دلو اتم صلاتنا كرخو خفلطو حتحنا خلونا ابزي كل درجه مسيحهم وينا سرفايف نكبر دلنا مو تقدعتو بزي متن كبيدي جن تي توسد دلو سغمتات دارغا امكن وينعو حاسينا ادونغينا بزح نغرات كينو خمس غوادل غيرو جن ابتي اجداسي دخونا خاني اندا تتكبره اندا تفصمه اغلغلوت اندا توهو يزخيد درلو حنسا مسحلفنا ينعوغن كم اميدا خب مسناخل سين اميدا خندا اتو درلو كوين كانت قوصر لكا كم لبنا خنون شفكن كلينا الى ايدا من آنه حجيقن درلو كبيل كوناتاتيو سبك المفرد مهابون مخنانون ومنقص خمده قبر خمده كوينات قد مبالو تعانتوي مقرم رام دبلا كن مقرم رام انتايس اقل من دحلف درلو انا خرد لنا كلاتنا حلف الناس اللي دلنا كما قلنا لنا نتحبابر نزل صلاتنا سدو لاندلو ميسايلات نزل صلاتنا سدو لاندلو مسانا خلات كما قلنا خمنا حلفوس نتحبابر زي انا دي حضرات بلا يعني اللي انتخت استمهير قنانير كحدق زي دوموز موسخ ابتزلو بايتا بزي مصنعتيهم بزي قال كوموديتي واغاتات مقناص انفليشن از اتريل كانمو حجزنا قفانا يملواطو
انت عينت قسام تيو اب انفليشن انت عينت سجنام تيو وين انت عينت لو تنتيو حدا سستينبل دي خي ويد ما مستين اي برايس كوموديتي برايس حلاخي واغاتات ترائي زخيد واغاتات موسخي تغيرمو يغني اللي اندقنا Well, خالي نقرات اتنا عدقا خونتات كيتلويت سابلاي ان ديماند ناقوحوت كيتلويت ان دحر دموز والسكات سابلاي ناقنزاقي خاتب زحود الله سوخاني ناقا نهري فتر نورمالي حجي او ايرتراقن انتايو تي خونتات دلو at the same time ناي دموز كوسخ كله نا بنزين واقع نعملت قولي الحجي نا بنزين واقع خقود الكل انت عمليتيو نا مقع عزيا واقع خقود اللي مالتيو نستات انتحر قولي له ناي موتورتات نا جنريترات ناي مقبتات واقع سي بمتقنو خقود الكجمري مالتيو سبستانشال اللي خاتي تقيرو دولو مقدال مستي ناي دولار واقع ناي دنبرسي نسو خمسة خيدي تقيرو سلازي انت عمليتيو بدولار نحن نحفل انت نحفل نيرنا انت نخون سيت واقع ناي تقاوحوت حجين شو انسي درجة حدا يمسي دولو مالتيو سي تلوتان دوموز كوصوخ كله يقدي اتي ناي واقع نهري منصو اي ترفنيو جن حدا خاني تقيرو بتعد قرب ديفليشنري دخونا عينت نتي اكونوميسي نتعتي زقوت تتعينت انتايو اتي بزحنا جنزبا بيد سب كله دخل ودي لله هذا سب كن زيد اكل راح يخوص دويك اخوص دخل البنك تبعي له نسخ عندك زي حمز خيد ما اتي بوليس ودا كان في لنا مر نسخ اني اتي ناي واغا ولا دموز يحلو مبري اتي واغا بحفشا ابتو طبا نلعل خي كيد تحت يقوت يدلو مو زي تدام ميرو انا بزح لوطي حجي بزدر لو خنتاسي بزح ناي لوطي واقع لوطي عير أهولون انتخونا ونسي بحلفي بنزيناي بنزين مقدال مخنات كتحيت خيلي يوتيوب الامنتي دلني حدا حدا سيزنال دخونو قيزاو دخونو أوقات ونويك عاني نامك بعينتات قلت فهم كبالا شو سلا دخولو خشيط سلا دلوم قلت فكا عن مشيات تبايلو واقع ناي مقدال ون تندنسي أقاتمي أما قنا خرق دلوقتي تي خوناتات نايتي قطابانا دحرا مودة أتاخاني اتي اكوليبريم حيزو ستيبل كوينو خيد دخيل كنا تاسي امنتايو بخميو توهيلو خفلت خيل الله از حجد الله انا ناتي الرأي قزاوي سقمتي لأدوس دو النورمال كنا تات بخمينا نخيد توهيلو خاني كان رئي لنا شعينا تي اكايدانا تي توخين مزنون نخيل يعني الله ويتا بحريات نايتا هزا حرب بحادة تقال تسألنا نيركا تعمل صبغ. بان صاروجن هذا خلته إيرتراويان مارتينا هورات بحالتي نائب تخصصيانات مرحاتي بحالتي بزعب إيرترا تستفايت قال خجبرو خلوا بزعب إيرترا خزاربو خلوا نيز ويسترين كونترز أب إيرترا ناس إنك كم زي اللي أب إيرترا مصر كم زي اللي أب إيرترا مانجستي خم زي اللي يوم زاربو نزي آتوم إنتاي مباركة يوم إيرترا يقني اللي أري نزياتهم والحنت ملسوني بلين تعنت ويد بالقوميو كابي مسيوم يوم كابي نقلهم يوم زاد زكايد ودلو مني خناعتهم دمولو مني دكايد مني جنزب دهوم كلاتهم سمناتهم تاريخ علو زي زي خبل عيدلين حجي جن زي اتي بحفشة أنصار إيرترا دكايد دلو تعنت ويد بالقوم أوي كليكس وسويز نبرة أو سايد دلو إيرترا وان كن كفافلون كن كلا لنا جنزب كنفسس علينا دبل إيو حدا من شيء نازيتات ناويانا جنزون مرحنتينيو قال قالوا من قصات كأن دهبوا مع الله بخوم ده ذكاي دوسي من نابري أم جرام مبري قال نجرا يكونن متى تو جنزون من نابري أم جرامو زي أتوم راح نحنا تي خونة تردينا ناتاتوم أكايدا خنوم كنا راح يدلنا بحلف خازي أتوم بجبروا أما أكل آتيوم كفافيلهم خمس بل كان هاي مانو تباهي لمسي نعم كففال صراحة صرح اللو نزي أتوم مزدخاء لمتن نحنا واقع خمزي هلوهم كنقبر كنكلا لنا نسخاني امنتنا صنعتنا كونتاتنا هاقرنا أدللنا بحنسة حبيرنا نتنا تاتوم
شرحت أبقدام كم سفر أبقدام كم زحدر مقواري أمو داتا حج خدري وندي خمنا وياني جنزبون كتار فيو تحالي نقراتون داقهام خيديو نعير ترخونا تاتنا تمحاش خيد كلو تمنعاتهم زمولو من دكايدو من تجنزب خلوهم يمشعو كيهمهم كتار فيهم ولا حمت واقعي ولو من يغني اللي مود حنم سيخو لكم أبزيا next time وصراحة نقبرينا موني خلنا راخبينا خلنا كتصلاة حرا يغني لنا نوحي زناكا سوري مرباي اسم مرباي خاطر حتى نهيكا أمين أنا مسقناكا خلصتم أمسقن وطم تمسك رسعة أخير لنا للا بالتعمي من نمسقنا بوزو حينا تمهيرنا لهم معنا كن نقلت الخينا خلنا تاشي مغانا نتبيك خاس لذي نبرنا بتعمي غني لنا الحرم عالتهم قوات صرينا مو بزعبازنا هلو كوناتات نكرنا أفريكا بحافشة بفلاينا في إيرتراني سوفيا ندولو كوناتات كتب رحلنا حتى كاينا نايقدم كوناتان حتم الله سنايخا بزحيت نايلو مقن بتعمنا مسكن يغني لنا فرتها بلنا حجزيا درفزيا قيرنا هنفان وكاينا قروف مشت